السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ات سنگار یوٹیوب چینل ءَ۔ مڑدار راج کو سرپد ءَ سنگار پہ شما کاری بلوچی شعر، سوت، قصہ، آزمانک۔ مئے مروچیگیں ویڈیو کارست یک قصہ ای۔ قصہ چہ گوشدارگا ساری من شمارا یک ریکویسٹ کناں کہ سنگار یوٹیوب چینل ءَ لائک، شیئر، کمنٹ، سبسکرائب بکنے، دانکہ مئے نوک آؤکیں ویڈیو شمارا سر بہ بنت۔ بیایت گوشداریں مروچی اے قصہ۔ قصہ چہ شما چے سرپدی زورت، مارا کمنٹ سیکشن ءَ الم بگوشیت۔ آلو ءُ کہ استیں بنڈی ءِ قصہ۔ آلو ءَ یک روچے دل ءَ حب ءُ واہگے چست بی کہ ما بنڈی ءَ بگوشاں کہ منا گوں تو کہ استیں محبتیں یا عشقیں۔ باز بے چاڑ بی، چونکہ یک مردمے ءَ را گوشگ یا پرپوز کنگ مزنیں گپے۔ پمیشکا چون کمو حساسیں مردمے بی بنڈی، ہمے واسطہ کوشش کن کہ ما وڑ سرا، سوری، آلو، من بنڈی ءَ وڑ سرا اے گپ ءَ بگوشاں کہ تو منا دوست بئے۔ گڑا یک روچے دوئیں ڈیک وراں۔ دوئیں ڈیک وراں، گڑا آلو وتی چماں بوٹی، بنڈی ءَ را گوشی، منا گوں تو یک گپے استیں۔ گڑا بنڈی گوشی، بگو چے گپے؟ گوشی، گپ اشیں کہ تو منا کہ استیں دوست بئے۔ بنڈی کہ استیں سک بیوار بی۔ چارے دوستی و ہرابیں چیزے نہ، بلے بیا کہ آلو ءِ گوما دوستی و بیت نہ کہ ما و لاگراں، آلو بنائیں زنڈے۔ دماغے ہراب، گوشی، برو اڑے موٹو نہ ورے، تو گوں وتی زنڈیں سرگا اتکگے منا گوشگے کہ بیا من تو کہ استیں دوستی کنیں۔ تو دوستی وڑا ئے نا۔ بیچارگیں آلو اے گپاں اشکاں انچو دلوارگ بی کہ انچو دلوارگ بی کہ گپ نہ بی۔ نزاں ما کجام راہ ءَ اتکگاں ءُ نی کجام راہ ءَ برواں۔ سک دلپروش بی۔ بنڈی سک اٹ ءُ بے آئی کن راہ داں۔ گڑا پشت ءَ مان رو۔ آلو رو گڑا ہما روچا چی آلو کوشش کن کہ استیں دگرانی گوما دوستی بکن۔ گڑا آلو ءَ ادا چی پد درستینانی گوما دوستی کنگ بندات کتا۔ چہ ایشی مثال مئے شمئے دیما ایں۔ اگاں ما شما وتی ورگاں کہ وریں، اشانی تہا بچاریں۔ آلو ءُ کہ استیں مٹر، ما شما وریں، آلو ءَ گوں مٹر ءَ دوستی کو۔ آلو ءُ کہ استیں کوسا، آلو ءَ پدا گڑا ہمے کوسا کہ استیں سبزی استیں، اشی گوما دوستی کو، اشی بھی ما شما ورگا وریں، آلو مان انگو، آلو ءَ گوشتیں، مرگانی گوما ہوں دوستی کتے۔ آلو ءَ دگہ چوشیں بازیں کہ استیں درستینانی گوما، بلکیں تو بگو ہمیچو کہ است اتاں دگہ پروٹ سجینانی گوما دوستی کتے۔ ہمے زہرا چی پدا اشی ءَ بنڈی ءِ گوما دوستی نہ کو۔ بنڈی روچ مروچی تہنائیں۔ آلو سجینانی گوما ہواریں، بلے بنڈی ءَ وتارا گوں حسد ءُ گوں بغض ءَ، گوں وتی شررنگ ءُ بدرنگی ءَ وتارا سیڑا داشتہ۔ بلے آلو ءَ درستیں پروٹانی گوما، درستیں پلانی گوما دوستی کتا، انچو کہ آلو ءَ پالکیں، آلو ءَ مٹریں، آلو ءَ بگر بداریں، سسٹمیں، آلو درستیں گوما وتارا چلائینگا ایں۔ بلے بیا کہ بنڈی ءَ وتارا تہنا ءُ گستا داشتہ۔ نہ آئی ءِ گوما کسے ہور بیگ لوٹی ءُ نہ کہ کسے آئی ءِ نزیک ءَ روگ لوٹی۔ شرپ منداں، گوشگ ءِ مول ءُ مراد ہمیش ایں کہ یک مردمے اگر وتارا مایوس مکن، اگر مروچی وتارا آلو ءَ پریشان بکتیں، گمیگی بکتیں، یار منا و بنڈی ءَ جواب داتا، نی من دگہ کسے نیما دستا نہ شہاراں۔ بگندے منی آ ہم دست ءَ دست مگراں، بلے آ باقی درستیں سبزی و پروٹاں کہ استیں آلو دست گپتا و مروچی کہ استیں بنڈی تہنا ایں۔ انسان ءِ مثال ہم ما اگر بزیریں ہمے وڑا ایں۔ اگر انسان بی بازیں اسٹرگل بکاں، محنت بکاں، وتی روح ءَ ہر کسی گوما پچ بکاں، آئی ءَ را ہم دوست و عزیز، گمواریں مردم باز دست کپی۔ بگندے یک و دو انچیں مردم بباں، آئی ءَ چی ناوش بباں، بلے گیشتر مردم، 98%، 99% مردم آئی ءِ دوست و عزیز باں، آئی ءِ ہمراہداری کناں، آئی ءِ گپاں گوش داراں، آئی ءِ سکیاں و سوریاں، پریشانی آئی ءِ ہمراہ باں۔ باید ہمشی اگر کسے مارا دستا شہاری، سنگتے بہ بی، دوزواہے بہ بی، ما آئی ءِ دستاں دست بگریں، آئی ءَ را وتی ہمراہ بکنیں۔